ڀلي ڇا به ٿئي بابا، ڇا به ٿئي ڀلي، پر اڄ سانول کي زنده ڪونه ڇڏيندس. روڪ پٽ، پاڻ کي روڪ. اڃا ڪيترو روڪيان پاڻ کي بابا، ڪيترو روڪيان. اڄ وڃي سانول کي ٻڌايان ٿو ته سڪو جي سٽ، موت جو ٿٽ، بس آهي پورا. مڙي وڃ پٽ مڙي وڃ، خدا جو واسطو اٿئي، هيء پوتي اٿئي، پوتيء جي ٻانهن ۾ مڙي وڃ. هي سڀ ڇا ٿو ٿئي مون سان؟ انهي کان سٺو آهي منهنجي جيجل ماء ته مون کي ته مون کي تون ماري ڇڏ، باقي هي سڪو بي غيرتن واري زندگي نٿو گذاري سگهي. ڇا ڪيان مان، مان ڇا ڪيان؟ ها پوء مان پوء مان پاڻ کي ٿو ماريان، پاڻ کي ٿو پاڻ کي ٿو ماريان مان. پاڻ سڀ ڪجهه ختم ٿي ويو، سڀ ڪجهه ختم ٿي ويو. ڏاهو ٿي پٽ، ڏاهو ٿي. تون پاڻ کي ماريندين ته اسان جو ڇا ٿيندو بابا؟ الله نه ڪري توکي ڪجهه ٿي ويو، اسان جو ڪير آ؟ اسان پوڙها اڪيلا ٿي وينداسين. منهنجا دلبر پٽ، ڏاهو ٿي بابا، ڏاهو ٿي. سمجهه ۾ نٿو اچي ته مان ڪيان ته آخر ڇا ڪيان. پٽ پاڻ کي سنڀال بابا. ڪنهن کي به ڪونه ڇڏيندس، ڪنهن کي به بخش ڪونه ڪندس، جن مون سان ۽ منهنجي معصوم ڀيڻ سان ظلم ڪيو آهي نه، ڪنهن کي به بخش ڪونه ڪندس هاڻي. ڏاهو ٿي پٽ، ڏاهو ٿي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.